بسم الله الرحمن الرحيم. محاضرتنا النهاردة إن شاء الله في السيل ميديتد اميونيتي. هنبدأ بالسيل ميديتد اميونيتي and تي سيل ديفلوبمنت. السورس بتاعنا لبينكوس إلستريتد اميونولوجي ريفيو وأبو العباس بيزك اميونولوجي. في المحاضرة دي هنعرف إن شاء الله إيه هو الرول أوف سيل ميديتد اميونيتي، فيتشرز بتاعتها، وإيه هي الأنواع بتاعت السيل ميديتد رياكشنز، ونعرف ناخد فكرة عن الـ origin and development of T cell maturation، لأن T cells هما المسؤولين عن السيل ميديتد immunity. أول حاجة the role of cell mediated immunity. The adaptive immune response زي ما عرفنا إن هو ليه two arms، humoral immunity و cell mediated immunity. فهو ده the arm of the adaptive immune response اللي بيبقى mediated by T cells، لأن humoral بتبقى mediated by B cells و cell mediated بتبقى mediated by T cells. هما دول the two arms of adaptive immune response. الدور الأساسي لل T cells و cell mediated immunity بيبقى against tumors with the intracellular microbes. معظم الميكروبس بتكون extracellular زي معظم البكتيريا والفنجاي، لكن في حالة الintracellular microbes ما بيقدرش ان يتعامل معاها الhumoral immunity لوحدها، لان الorganism بيبقى موجود intracellular. فعشان نتخلص من الorganism يبقى لازم نتخلص، نقدر نتعامل مع جوه السل. ففي عندي نوعين من الميكروبس اللي بيبقوا موجودين intracellular. في نوع الميكروبس دي هي اصلا extracellular وبتبقى ingested بالفاجوسايتس ك first line of defense في innate immunity، يعني قبل الadaptive immunity. لكن المفروض ان الفاجوسايت تقدر تعمل intracellular killing للميكروبس، لكن في بعض الاوقات بيقدر ليه القدرة for intracellular multiplication زي في حالة الميكروبكتيريا بالنسبة من البكتيريا، وزي في حالة الكريبتوكوكس بالنسبة للفنجي. يبقى هنا الأورجانيزم المفروض إن الفاجوسايت تعمل له killing، لا هو قادر إن هو يعيش ويمالتبلاي جوه السيل، وبالتالي هنا بقى أصبح إن هو intracellular in the phagocytes اللي هما macrophages mainly. النوع الثاني من الانتراسيلر مايكروبس ده بقى هو لازم يعيش جوه السل. It's an obligatory intracellular microbe زي the viruses. في حاجات تانية بس بالنسبة دلوقتي نعرف ان هو اهم حاجة فيهم the viruses. The viruses are obligatory intracellular، لازم يعيش جوه السل، ومش شرط تبقى phagocytic cell. بقى في الحالة دي ممكن يبقى infect، كل virus بيبقى له target cells معينة بيقدر يعمل لها infection. نفكركم بال cells of the immune system. في عندي cells of innate immunity اللي هي مسؤولة عن rapid response، وفي cells of adaptive immunity هي اللي بتعمل slow response. Cells of innate immunity كل granulocytes بتوعنا، النيتروفيلز، الزينوفيلز and basophils دول كلهم granulocytes. The macrophages with dendritic cells, natural killer cells، تمام، والmast cells. في molecules زي ال complement proteins، في هنا هو cells دول يعني مش لازم ندخل فيهم دلوقتي. عندنا cells of adaptive immunity، the B cells and T cells. لكن ال two cells دول gamma delta T cells و natural killer T cells بياخدوا صفات مشتركة ما بين الـ innate وما بين الـ adaptive، مش هنتكلم عليهم قوي بالنسبة للمحاضرات القادمة دي، لكن هنركز هنا على الـ T cells. T cells زي ما احنا شايفين في منها نوعين، CD4 positive T cells و CD8 positive T cells. CD4 positive اللي هم mainly the T helper، و CD8 positive اللي هي the T cytotoxic. هي common features of cell-mediated immunity. تختلف ايه cell-mediated immunity اللي هي immunity mediated by T cells
عن the immunity mediated by B cells اللي هي الهيومرال immunity. أول حاجة إن T cells have to interact with other cells، يعني هي مش بتقدر تشتغل غير لما تعمل interaction مع other cells، وفي نفس الوقت لما بتبقى activated بتشتغل بإن هي بتأثر على other cells، فهي طول الوقت بتinteract with other cells. Cell-mediated immunity cooperates with humoral and innate immunity to combat infection. مش معنى ان احنا في intracellular infection وفي tumor formation بيبقى cell-mediated immunity هي اللي هي upper hand وبس وخلاص، لا، دايما في حالة اي infection كلهم بيتعاونوا مع بعض. They cooperate with the humoral and innate immunity. T cells can only see and respond to antigens associated with other cells as the peptides should be displayed by MHC molecules on these cells اللي هما الانتجين presenting cells. احنا اتكلمنا قبل كده على الـ APCs وشرحنا ان هما وظيفتهم ان هما يقدموا الانتجين، وده بيبقى بيبتايد، لازم يبقى بروتين متكسر لبيبتايد، بيبقى presented بالـ MHC molecules للـ T cells. ليه؟ لأن T cells ما بتقدرش تتعرف على أي antigen من غير ما يحصل له display by the MHC. The T cells دايما بيبقوا MHC restricted، وقلنا the rule of 8 قبل كده. How immune cells communicate؟ طب احنا بنقول إن T cells have to interact with other cells، إزاي هي بتinteract؟ ازاي الـ interaction والـ communication مع other cells بيبقى بطريقتين. الطريقة الأولى cell to cell contact، يعني molecule ومolecule تاني مقابل لي على other cell. الطريقة التانية عن طريق cytokines اللي بتبقى secreted. في peripheral lymphoid tissue أي organism بيدخل من الـ portal of entry بيروح للـ draining peripheral lymphoid tissue. Peripheral lymphoid tissue ده زي lymph nodes والميكوزا associated lymphoid tissues بتعمل trapping للantigen containing phagocytic cells. يعني dendritic cell هي المين cell اللي موجودة في portal of entry بتاخد الantigen وبتنقله لغاية تعمل له transport للperipheral lymphoid tissue. هنا في peripheral tissues دي الفاجوسيتك سيلز بتبقى تراب وبيبقى فيه concentration لكل cells of the immune cells مع بعض علشان يحصل cell to cell contact and interactions. Cell to cell contact بيحصل في many stages of the immune response. يعني during the activation stage بيبقى فيه cell to cell contact. يعني هنلاقي هنا ادي dendritic cell اللي هي كانت موجودة في portal of entry وعملت زي phagocytosis للأورجانيزم وكسرته وبتقدمه للـ T cells. هنا هنلاقي إن دي الـ activation stage، يبقى في during activation لازم يحصل communication أو contact مع الـ antigen presenting cell. هنا دي بتعتبر antigen presenting cell. لما تبقى activated بيحصل لها differentiation، سواء كانت هي T cytotoxic أو T helper هتشتغل إنها بتأثر على other cell. يعني لو هي T cytotoxic يبقى في contact مع target cell اللي هي infected cell اللي فيها virus أو tumor cell عشان تعمل لها killing. لو هي T helper يبقى هتعمل help ل other cells، سواء كانت cells of humoral immunity زي B cells عشان تحول plasma cell وتطلع antibodies، أو إذا كانت macrophage جواها microbes علشان تقدر تعمل intracellular killing للميكروبس دي. الطريقة الأولى cell to cell contact. الطريقة الثانية في communication إن T cells secrete cytokines that affect the functions of other cells. نيجي نبص على الفيجر ده. أنا عندي هنا ال antigen presenting cell اللي هي dendritic cell اللي بت present peptides بال class 2 لل CD4 positive T cells أو بال class 1 لل CD8 positive T cells، يبقى T helper و T cytotoxic. dendritic cell تقدر إن هي عشان هي عليها الـ two types of MHC molecules. ده لما نفتكر إن الـ class 2 بيبقى موجودة على الـ professional antigen presenting cells اللي هم dendritic و macrophage و B cells.
الكلاس 1 عشان هو موجود على كل النيوكليتيد سيلز تقريبا. اذا الدندريتك بيبقى عليها الاثنين وتقدر ان هي تو بريزنت انتجنز للاثنين. طيب لو حصل بريزنتيشن واكتيفيشن اوف انتجن واكتيفيشن اوف تي سيلز اللي هما تي هيلبر، تي هيلبر دي بتعمل ايه؟ هي المايسترو اللي بيعمل هيلب لكل السيلز تانية اوف ذا اميون سيستم. هتبقى ديفرنشيتد افكتور تي سيل تي هيلبر، هتهلب البي سيل عشان تتحول لبلازما سيل وتطلع انتي بوديز، هتهلب الماكروفاج علشان تقدر انها تعمل انتراسيلر كيلينج وتعمل كمان كيلينج للتيومر سيلز او اي انفكتد سيل. سايتوكاينز كمان اللي هتطلعها هتهلب الناتشرال كيلر سيل برضو عشان تساعد في كيلينج اوف ذا تيومر سيلز او اي فايرال انفكتد سيلز. تي سايتوتوكسيك لما تبقى اكتيفيتد، سايتوتوكسيك تي لينفوسايتس بتعمل ايه؟ برضو نفس الكلام، بتطلع سايتوكاينز عامله زي تي هيلبر كده، هنا هتعمل تاكتيفيت الماكروفاجز والناتشرال كيلر. والحاجه المهمه بقى، اهم فانكشن ليها، ان هي بتعمل، هي سايتوتوكسيك عشان هي بتعمل كيلينج. كيلينج لمين؟ كيلينج للتيومر سيلز او للفيروس انفكتد سيلز. ده يعني ملخص كده او فكره بسيطه تورينا ازاي ان هما بيكوميونيكيت التي سيلز بانواعها بتكوميونيكيت with other cells to perform their functions. يبقى الكوميونيكيشن عشان هما يبقوا activated التي سيلز نفسهم، وكمان عشان to perform the functions لما بيبقوا effector تي سيلز. بعد كده عايزين نعرف ايه انواع السيل mediated immune reactions. احنا قلنا ان احنا عندنا نوعين من الانتراسيلر انفكشن، واحد بيبقى جوه الفاجوسايتس وواحد بيبقى جوه اوبليجاتوري انفكتد سيل، يعني اوبليجاتوري اورجانيزم جوه انفكتد سيل، يعني زي فيروس انفكتد سيلز او تيومر سيلز. لو احنا عندنا انفكشن جوه الفاجوسايت، ده محتاج ذا تي هيلبر تو جيت ريد اوف ذس انفكشن. لو احنا عندنا انفكشن في حاجه سيل اوبليجاتوري انتراسيلر انفكشن او تيومر سيلز، ده بيبقى محتاج بالاساس the T cytotoxic to get rid of this reservoir of infection. T helper بتعمل ايه؟ secrete cytokines، بتعمل recruitment activation لل other white blood cells علشان تعمل phagocytosis وتكسر الميكروب ده. في حالة T cytotoxic الرياكشن بتاعها انها بتعمل killing، هي cyto يعني خلية وtoxic يعني هتقدر تعملها killing. Kill the infected cell سواء كان فيها virus أو هي tumor cell حتى. Containing the microbial proteins in the cytoplasm. يبقى هنا لما بتعمل killing للسيل اللي جواها الأورجانيزم، يبقى في الحالة دي أنا مش بس بعمل killing للأورجانيزم، ده أنا بعمل للreservoir of infection to eliminate the cellular reservoir. يبقى دول هما two types of cell mediated immune reactions. اخر موضوع هنتكلم فيه في المحاضره النهارده هو the origin of T lymphocytes cells. جاي من الديفلوبمنت بتاعها بيبقى ازاي؟ طبعا احنا عارفين ان هي T lymphocytes اسمها T عشان بيحصل لها maturation في thymus، لكن الاوريجن في كل الوايت بلاد سيلز او كل بلاد سيلز بيبقى منين؟ من البون مارو. السيل اللي هي الاصل الام بنسميها الهيموبويتيك ستيم سيلز. الهيموبويتيك ستيم سيلز اللي موجودة في البون مارو هي الأصل بتاع كل السيلز دي. الهيموبويتيك ستيم سيلز بتدينا common lymphoid precursors، يعني في myeloid precursors وفي lymphoid precursors. الليمفويد هي اللي بتدي ال T lymphocytes وال B lymphocytes وال natural killer cells which gives the B lymphocytes وال T lymphocyte lineages. أول حاجة الـ pro-thymocytes migrate from the bone marrow to the thymus attracted by thymic molecules. يعني هي بنسميها thymocyte علشان بتروح الثيموس، ولسه حاجة immature كده primitive فبيسموها thymocytes في الثيموس. migrate من الـ bone marrow وبتروح للثيموس، وبتبقى في thymic molecules هي اللي بتعمل لها attraction علشان تدخل في الثيموس. يبقى جايين منين؟ من الـ common lymphoid precursors.
الهيموبوليتيك ستيم سيلز بتدي كومون ليمفويد بريكورسز وبتدي مايلويد بريكورسز. احنا هنا يهمنا الليمفويد بريكورسز، هي اللي بتدي ال T cells وال B cells. ال T cells نوعين أساسيين، T helper اللي هي عليها CD4 molecule. طبعا احنا عارفين يعني ايه CD، CD يعني clusters of differentiation، وبتاخد ارقام، واحنا بالنسبة لنا احنا ده بيساعدنا عشان احنا نعرف نعمل differentiation و identification للسيلز دي. فال CD4 positive T cells اللي هما T helper وظيفتهم الأساسية ان هما بيأكتيفيت the B cells عشان ال humoral immunity والماكروفاج عشان لما يبقى في عندي intracellular infection وكده، وبرضو other cells زي النيوتروفيل زي ما هنشوف تعمل inflammation في حالة ال extracellular infection. هنشوف ال functions بتاعتها. النوع الثاني هو cytotoxic T lymphocytes، ودي من اسمها cytotoxic تعمل killing لل virus infected cells أو tumor cells. نشوف كده فكرة عن الـ T-cell maturation بيمشي ازاي. الهدف من الـ maturation ايه؟ الهدف من الـ maturation ان احنا نحصل على large possible number of cells with different T-cell receptor specificities اللي احنا بنقول عليها the diversity، التنوع، التنوع في الـ specificity بتاعت الـ T-cells. احنا عارفين انه في الـ adaptive immunity ال T cells وال B cells هم دول ال cells of adaptive immunity بيبقى لهم character مهمة جدا هي the specificities، ان ليهم specificities. يعني ايه؟ يعني ال receptor اللي عليه بيبقى specific ل certain antigens، ما هياش wide specificity، يعني مش ال receptor يقدر يتحد مع different forms of antigens، لا بيبقى دي certain specificity. في نفس الوقت احنا محتاجين ان يبقى عندنا T cells عليها receptor تقدر تتعرف على الملايين الانتيجنز اللي ممكن ان هي بتبقى محتاجة انها تتعامل معها، وده هو ال diversity، ده التنوع. لازم يكون عندنا T cells اللي موجودة في كل شخص بيكون عليها receptors تقدر انها تتعرف على كل الملايين الانتيجنز اللي تقدر تتعامل معها، وده هو اللي بنسميه the diversity، ده التنوع بتاعها. بيجي ازاي التنوع ده؟ بيجي during maturation عشان نقدر ان احنا نحصل على the large possible number of cells with different T cell receptor specificities. الحاجة التانية ان في بعض T cells او مش بعض، هو في عدد كبير من T cells اثناء maturation بص نلاقي ان هو ملهوش فايدة، مش بيقدر ان هو يبقى functioning. هنا ده نتخلص منه و reserve the functional T cells، يبقى to reserve the functional T cells and get rid of the auto reactive T cells كمان، لأن في ممكن ال T cells تبقى موجودة يبقى عليها receptor يقدر ان هو interact مع ال our self tissues، يتعرف عليها انها كأنها هي antigen، وفي الحالة دي هتهاجم ال T cells دي هتهاجم ال tissues بتاعتنا وتعمل اللي بنقول عليه autoimmune disease، دي حاجة مش مرغوب فيها. فالمفروض انه في T cell maturation بيحصل انه التخلص من ال autoreactive T cells اللي ممكن تهاجم our self tissues. Maturation from progenitors involves بيحصل في ايه في عملية الماتيوريشن؟ بيحصل ان ال T cell receptor انتوا خدتوا في الهيومرال اميونيتي ان في البي سيل بيبقى عليها بي سيل ريسبتور، هنا برضو نفس الفكره التي سيلز اللي هي سيل اوف ادابتيف اميونيتي لان بيبقى عن طريق ان عليها ريسبتور هو التي سيل ريسبتور. التي سيل ريسبتور ده بيبقى هو لما نعرف الستراكشر بتاعه هو بوليبتايد. بوليبتايد شين يعني ايه؟ يعني جاي من اكسبريشن اوف سيرتن جينز، جينز بتبقى موجوده في الكروموسوم بتاعه الخلايا بتاعتنا. فالجينز دي بتترتب يعاد ترتيبها، بيحصل لها rearrangement ويحصل لها expression of the T cell receptor genes. ده الخطوة دي بتحصل في خطوة في ال process of maturation، وده بيحصل during embryonic life. في عملية T cell maturation دي بتحصل during embryonic life، بيحصل ان الجينز
اللي هي بتبقى كودينج فور ذا تي سيل ريسبتور بتترتب بطريقه معينه، يحصل لها ري ارينجمنت علشان تديني تي سيل ريسبتور ليه سبيسيفيستي معينه. الكلام ده بيحصل في كل واحده من التي سيلز علشان تدينا تي سيلز ليهم تي سيل ريسبتورز with a wide diversity. الحاجه الثانيه ان بيحصل في سيل بروليفريشن، وبعدين بيحصل antigen induced selection، وهنشوف النوعين السلكشن الموجودين عندنا. اللي بيحصل في maturation هو positive و negative selection، وبعد كده بنحصل على function capabilities. يبقى stages of T cell maturation، الأوريجين بيطلع من البون مارو زي ما قلنا، في common lymphoid precursor بتبقى جاية من الهيموبيتيك stem cell. الكومن lymphoid precursor دي بتدي سيل تروح الثايموس فبنسميها بري ثايموسايت. البري ثايموسايت بري دايما يعني ما قبل، يبقى لما بتدخل الثايموس بنسميها ثايموسايت. فهنا هنا قبل ما توصل للثايموس وهي طالعه من البون مارو بنسميها بري ثايموسايت. دخلت الثايموس، الثايموس هو ده الليمفويد برايمري، بنسميه برايمري ليمفويد اورجان لان هو اورجان اوف ماتوريشن اللي بتحصل في maturation of T cells، وعشان كده بنسميها عليه T cells. في عندي أربعة stages بتمر بيها ال thymocytes أو ال T cells جوه ال thymus. أول ما بتدخل بتبقى very primitive، ما بيبقاش عليها T cell receptor، ما بيكونش لسه حصل ال rearrangement اللي احنا بنقول عايزين نوصل له ده بتاع ال genes، وبالتالي ما بقاش لسه expressed T cell receptor، مش موجود على السيرفيس ولا في الـ CD3 molecule، وهنعرف ايه هو CD3 وايه اهميته بعد كده. دي very primitive cell، مفيش عليها لا T cell receptor ولا CD3، وطبعا ما هياش functioning. دي هي pro T cell، يبقى pro عشان هي primitive. يبتدي يحصل rearrangement للـ genes بتاعت T cell receptor، لكن ما هوش complete. T cell receptor زي ما نعرف هو بيبقى عبارة عن two chains، الفا تشين وبيتا تشين، فواحدة منهم بيكون حصل لها ري ارينجمنت والتانية لسه، عشان كده التي سيل ريسبتور لسه ما هواش ماتيور انف، فبنسميه بري تي سيل ريسبتور. بري يعني ما قبل، بري تي سيل ريسبتور، وده بيحصل له اكسبريشن على السيرفيس، وبيبقى معاه سي دي 3 مولكيول. سي دي 3 ده هو اللي بينقل التي سيل ريسبتور من اللي حصل له سينثيسيس جوه الخلية ويبقى اكسبريسد ويطلع على السيرفيس. يبقى طالما في تي سيل ريسبتور يبقى لازم يبقى معاه سي دي 3. لكن هنا السيل دي بنسميها بري تي سيل علشان الريسبتور ده ما حصلش كومبليت ري ارينجمنت للجينز التو تشينز، لا واحده منهم والثانيه لسه، فدي بنسميها بري تي سيل ريسبتور. لكن ستيل السيل دي ما فيش عليها لا CD4 ولا CD8 اللي بيميز T helper و T cell toxic، فدي بنسميها double negative cell. يبقى ال double negative هي ال pre T cells. بعد كده بيبتدي يحصل expression لل CD4 وال CD8 الاثنين الاثنين، لكن احنا مفروض اللي احنا عارفينه اللي كنت دايما بنقوله ان انا عندي يا اما CD4 يا اما CD8، لكن في هذه المرحلة بيبقى عليها الاثنين، ولذلك بنسميها immature T cells لان هي لسه ما وصلتش للمرحله ان هي يبقى عليها واحد بس من الاثنين. يبقى ال immature T cell هي ال double positive T cell. The immature T cell بالتحديد هي the double positive T cells، بيبقى عليها complete T cell receptor خلاص ما بقاش pre خلاص، وعليها CD3، لكن للأسف لسه في خطوة تانية. ليه؟ لأن عليها الاثنين دول CD4 والCD8، فدي هي الـ double positive. double positive يعني positive بالنسبة للـ CD4 والCD8. الخطوة الرابعة بعد كده إن هي تحتفظ بس بواحد من الاثنين، يا إما CD4 يا إما CD8، فتبقى single positive T cell، mature single positive T cell، عليها T cell receptor، عليها طبعا CD3 لان هو اللي بينقل T cell receptor للسيرفيس، وعليها CD4 او CD8، وكمان بيبتدي يحصل expression لل MHC class 1 عليها.
الفيجر ده بيوريني باختصار ال origin بتاع ال T cells اللي هي من ال bone marrow، بيبقى هنا في ال hematopoietic stem cell بتدي ال common lymphoid progenitor cells. من ال common lymphoid progenitor cells ال cells دي بتسيب ال bone marrow وبتروح ك prethymocytes وتدخل ال thymus. لما بتدخل ال thymus خلاص ك thymocytes بتمر بال stages، هي مش مشروحة هنا ال stages دي اللي هي ال pro T cells وال pre T cells، وبعد كده الـ immature. ادي الـ immature stage. الـ immature عشان عليها T cell receptor و CD4 و CD8 الاثنين مع بعض. بعد كده بيحصل عملية maturation selection، ودي مهمة جدا علشان to get rid of the non-functioning T cells. في نسبة كبيرة جدا حوالي 98% من الـ T cells ما بتوصلش لمرحلة الـ mature T cells اللي هي آخر stage قلنا عليه. لا، في حوالي 98% منهم ما بيبقوش functioning، وهنشوف دول ايه اللي بيحصل لهم. اما النسبة القليلة جدا هي اللي بتبقى functioning بتماتيور into CD4 او CD8 single positive T cells. يبقى دي ال immature ال double positive بيحصل maturation لنسبة قليلة، يعني 98% ما بيحصل لهمش الماتيوريشن ده، بيحصل لهم apoptosis، والنسبة القليلة هي اللي بتدي CD4 positive T cells أو CD8 positive T cells. دول بيسيبوا thymus ويطلعوا منه يروحوا للcirculation، يبقى دول T cells بتاعتنا اللي هي بتمثل the peripheral T cell repertoire. الكلام ده اللي على الفيجر هنقوله هنا the common lymphoid precursor in the bone marrow، هو ده الأوريجن بتاع ال T cells. يبقى أوريجن الحقيقة لل T وال B. ده بيدي pre thymocyte، قلنا pre عشان قبل ما تدخل ال thymus. ال pre thymocyte بتmigrate to the thymus، وزي ما قلنا في thymic molecules بتعمل لها ايه نوع من ال attraction كده علشان تسيب ال secretion وتدخل لل thymus. جوه الثايمس بتدخل من الكورتكس تبتدي تو مايجريت بعد كده للمدلة وبعدين تطلع من المدلة. في الكورتكس وفي المدلة بتانتر اكت مع الكورتيكال ايبيثيليال سيلز، وبعد كده في المدلة بتانتر اكت مع المدلة ريجندريتك سيلز. في الكورتكس ايه اللي بيحصل؟ اللي بيحصل اول حاجة زي ما اتفقنا هو الاربع ستيجز اللي قلت عليهم هنشرحهم هنا بس بشيء من التفصيل، ان انا عندي برو تي سيلز وبعدين بري تي سيلز وبعدين اماتشور تي سيلز. البرو اللي هي الفيري بريميتيف اللي بتبقاش عليها لا تي سيل ريسبتور ولا سي دي 3 بتبتدي تو اكواير بري تي سيل ريسبتور، وزي ما قلنا ان هو ما حصلش فيه كومبليت ري ارينجمنت للتو تشينز، فعشان كده بنسميه بري تي سيل ريسبتور، والسيل دي بنسميها بري تي سيلز. بعد كده بيكمل الري ارينجمنت ويبقى عندي كومبليت تي سيل ريسبتور، وبيحصل اكسبريشن للسي دي 4 وللسي دي 8 اللي ما كانوش موجودين هنا، فبتبقى دي دبل بوزيتيف اماتشور تي سيلز. بعدين اللي بيحصل زي ما قلنا في الفيجر اللي فات ان في 98% مش بيكملوا الماتشوريشن. ده بيحدد ايه؟ هل هي هتكمل ولا مش هتكمل؟ عن طريق ان يبتدي يحصل انتر اكشن with the MHC على ال cortical epithelial cells. يبقى في عندي هنا epithelial cells موجودة في ال cortex بتاعة ال thymus. epithelial cells دي تشتغل ك antigen presenting cell عليها MHC class 1 و class 2. ال T cells ال immature اللي تقدر to interact مع ال cortical epithelial cells وتنجح في كده، هي دي هيحصل لها تاخد signal عشان تعيش survival signal. دي بنسميها ايه الخطوة دي؟ positive selection. positive selection يعني هيحصل selection علشان السيلز التي سيلز اللي قدروا فعلا ان هم يعملوا interaction مع cortical epithelial cells ك antigen presenting cell عليهم MHC، دول هيعيشوا لان هم هياخدوا signal تخليهم يعيشوا. تي سيلز surviving the positive selection المشكلة ايه فيهم؟ هما بي express only CD8 or CD4، هما single positive T cells. مشكلتهم
ان هما express T cell receptor for both foreign and self antigens. اذا وجودهم هيمثل اللي هما self antigens اللي هما can react with self antigen, اللي عندهم receptor بي interact with self antigen ممكن يعملوا autoimmune diseases. علشان كده بنحتاج لخطوة selection عشان نتخلص من ال autoreactive T cells. بيحصل فين العملية دي؟ خطوة السلكشن التانية دي بتحصل في الميدالة. ناحية الميدالة بتبتدي ماجريت من الكورتكس للميدالة. The survivors of positive selection are allowed to pass to the medulla where they interact with the dendritic cells and macrophages presenting self-peptides. إذن هنا الـ antigen presenting cells اللي هنا هما مين؟ الـ dendritic cells والmacrophages. بالنسبة للكورتكس الـ epithelial cells أكتر هي اللي تشتغل كـ antigen presenting cells عليهم MHC. هنا بقى حسب الـ affinity of interaction هيحصل حاجة من الاتنين, يا هتكمل يا مش هتكمل. Those who interact with high affinity with self-peptide on MHC class 1 or 2 ده معناها ان دول بيمثلوا خطورة. ده معناها ان هم ده self يعني can interact مع self antigens, فدول بيحصل لهم clonal deletion. clone يعني كل المستمرة دي بتبقى deleted بايه؟ بالaccelerated apoptosis. ده بنسميه negative selection. يبقى هنا حصل negative selection يعني ايه؟ يعني the cells which interact with high affinity بيحصل لهم apoptosis. لكن T cells that اللي عدت ال positive selection وال negative selection, ال positive selection في الكورتكس اللي احنا قلنا مع ال cortical epithelial cells, cells which can interact with the cortical epithelial cells عليه self MHC, دول بيحصل لهم positive selection. نيجي بقى ناحية الميدالة حسب ال interaction مع الميدالري و dendritic cells. لو حصل interaction with high affinity لا ده مش بيدي positive signal, بالعكس ده بيدي بيحصل لهم negative selection يعني دول بيحصل لهم deletion أو accelerated apoptosis. T cells اللي عدت و survived ال positive selection وال negative selection هما دول اللي بيبقوا خلاص ايه اتخرجوا. They graduate from the thymus entering the circulation, بعد كده تسيب الثيموس تروح circulation as mature single positive T cells. حسب الانتراكشن اللي هي بتعمله مع الـ antigen presenting cell, لو كانت بتinteract مع الـ MHC class 2 بيفضل الـ CD4 positive molecule وهتبقى T helper. لو كان الانتراكشن مع الـ MHC class 1 هيفضل الـ CD8 positive molecule وهتبقى T cytotoxic. الفيجر ده بيشرح لي الكلام اللي احنا قلناه ده كله في الماتيوريشن. ان انا عندي في الاول ادي الثايموسايتس اللي هي جايه من البون مارو بتبقى ما فيش عليها لسه اي ريسبتور. يبتدي يحصل بعد ما تدخل الثايموس يبتدي يحصل ري ارينجمنت للريسبتور جينز بتاعه التي سيل ريسبتور دي. تي سيل ريسبتور جينز يحصل لها ري ارينجمنت ويبتدي يحصل اكسبريشن للتي سيل ريسبتور وادي سي دي 3 تمام, وبعد كده السي دي 4 والسي دي 8. دي السيل دي اسمها ايه اللي عليها الاثنين؟ اسمها دبل بوزيتيف immature تي سيل او immature thymocytes. ده في الكورتكس تمام. حاجه من الاثنين هتحصل بعد كده, يبتدي يبقى تحاول انها تو انتراكت مع الابيثيليال سيلز. الابيثيليال سيلز عليها ام اتش سي. لو السيل دي ما عملتش اي انتراكشن مع الابيثيليال سيلز كورتيكال ابيثيليال سيلز مش هتعيش, مش هتاخد بوزيتيف سيجنال تقدر تخليها تعيش. يبقى هيحصل لها ايه؟ هيحصل لها ديث باي ابوبتوسيس اوف سيلز ذات دو نوت انتراكت وذ ام اتش سي مولكيولز. لكن التي سيلز اللي كان انتراكت وذ ام اتش سي مولكيولز على الابيثيليال سيلز بتاخد بوزيتيف سيجنال وبتعيش. Positive selection, وده بنسميه positive selection of cells whose receptor binds MHC molecules. وحسب بقى لو هي interact مع ال class 1 هتبقى CD8 positive T cells, لو هو interact مع ال class 2 هتبقى CD4 positive T cells. بعد ما بتmigrate كده ناحية المدلة
يحصل الخطوة الثانية من السلكشن ومن الانتر اكشن، ده بيحصل مع الماكروفاج والدندريتك سيلز اللي بيبقى عليهم ال MHC molecules اللي بتقدم ال السيلف بتاعت. لو حصل انتر اكشن ما بين ال T cells دي الريسبتور مع ال antigen presenting cells macrophage and dendritic with high affinity، ده بيؤدي الى negative selection. Negative selection and death of cells with high affinity receptors for self MHC or self MHC زائد self antigen، سواء كان ال interaction ده مع self MHC او ال MHC presenting self بتاعي. طالما هو strong او high affinity interaction، ال T cells دي بيحصل لها deletion، لان هي دي مصدر خطر بعد كده انها تعمل auto immune disease. اما اللي هما بي interact with المودريت افينيتي دول بي سيرفايف، يبقى كده هي عدت من البوزيتيف سيلكشن والنيجاتيف سيلكشن، بقى عندي ماتيور سنجل بوزيتيف تي سيل ايذر سي دي 4 بوزيتيف اور سي دي 8 بوزيتيف. كده خلصنا الماتيوريشن، ودي المحاضره بتاعت النهارده. نشوف الكويز مع بعض. Cell-mediated immunity is characterized by. It's mediated by B and T cells. Its main role is to combat extracellular infections. It cooperates with humoral and innate immunity to combat infections. It can be induced by polysaccharide antigens displayed by APCs. طبعا لا، هي هنا mediated by T cells only. تبقى against the intracellular infection مش extracellular. الإجابة دي مفيش حاجة غلط، يبقى هي صح. Induced by polysaccharide antigens، طبعا دي غلط لأن لازم يبقى protein antigens. The immature T cells express a CD3 T cell receptor CD4 and CD8، ولا من غير CD4 والCD8، ولا CD4 وCD8 و T cell receptor بس مفيش CD3، ولا CD3 مفيش T cell receptor وCD4 والـ8. طبعا زي ما قلنا ان الـ immature هي عليها الـ T cell receptor و CD3 وبيبقى double positive. الـ immature هي الـ double positive، يبقى عليها CD4 و CD8. The CD marker that identifies the T cells is مين في دول؟ هو الماركر اللي بيحدد لي انها T cell، CD3 ولا CD4 ولا 8 ولا 28. طبعا ال CD3 لان هو ده اللي بيبقى associated بيطلع مع ال T cell receptor، ولذلك هو موجود سواء على T helper او على T cytotoxic. اذا الاجابة هنا هي ال CD3. In the thymus, the majority of cortical thymocytes express CD4 or CD8. A proportion of alpha beta thymocytes undergo isotype switching to produce gamma delta T cells. Thymocytes whose T cell receptor bind with low affinity to self antigen or self peptide MHC complexes are clonally deleted. CD4 CD8 positive double positive cells which do not interact with the cortical epithelial cells are clonally deleted. نيجي نشوف كل واحدة من اختيار من دول. ده هل معظم الكورتيكال ثيموسايتس بيبقى عليهم CD4 أو CD8؟ لا، لأن احنا عارفين إن الستيج بتاعت الـ immature بيبقى فيها الاتنين 4 and CD8، وهم دول اللي بيمثلوا معظم الكورتيكال ثيموسايتس قبل خطوة الـ maturation. لكن لو كان دي في المدلة كانت هتبقى 4 أو 8، لكن في الكورتكس هي لسه ما حصلش الماتيوريشن فبتبقى عليها الاثنين اللي هي الايماتيور. يبقى الاجابه دي غلط. الاجابه دي a proportion of alpha beta بيحصل لهم switching عشان تدينا جاما دلتا، لا هي دي من الاول يا اما بتبقى الفا بيتا يا اما جاما دلتا، ما فيش كلاس switching خالص في التي سيل. الايه الالفا بيتا وايه الجاما دلتا؟ ده نوع التي سيل ريسبتور. Thymocytes whose T cell receptor bind with low affinity، طبعا هنا دي غلط لأن ال high affinity هي اللي بيحصل لها clonal deletion، لكن low affinity it survives. يبقى الإجابة دي المفروض هي الصح، إن ال double positive cells
اللي مش بينتر اكت خالص مع الكورتيكال ابيثيليال سيلز are clonally deleted، وده